فنڪار ڇو وڌيا آهيو؟ انهن کي ٽريڪ تي ڳائڻ سولو ٿي پيو آهي. جيئن هر فيلڊ ۾ هر شعبي ۾ ڪوئي نه ڪوئي انهن جو سسٽم هوندو آهي، سکيا جو سسٽم هوندو آهي. اسان وٽ ڪوئي سکيا جو سسٽم ناهي سر. اڄ ڪارو جوڙو پائي منهنجي فرمائش تي. جيڪي هروڀرو سنگر ٿيا آهن. ها سر. انهن کي روڪڻ جي لاء تو وٽ ڪا ذهن ۾ پلان آهي ڪيئن روڪي سگهجي ٿو؟ جيڪي هروڀرو سر ٿيا آهن اهي هروڀرو آهن. ها. اهي هروڀرو آهن جيڪي هروڀرو ٿيا آهن. مان عطا ئي آهيان ته مان شڪر ڪيان ته عطا معنيٰ رب جي طرف کان هوندي آهي. افيئر رهيو ڪنهن سان توهان جو ڪڏهن؟ سر پيار ته پيار اڄ صرف هتي پيار جو ئي ٻڌائڻو آهي ڇا سر؟ ها. پيار حيدرآباد ۾ ڪنهن سان پيار ڪيو؟ حيدرآباد جي هوا سان پيار ڪيو سي. ڪلمو مان ڀريان؟ ها. ڪلمو ڇو ڀريان ته ڪو منهنجو نڪاح هئا ڇا؟ تو چيو ته منهنجو حيدرآباد ۾ هوائن سان پيار هيو ۽ ڄامشوري سان پيار هيو. ها سر بس هاڻي ته ائين چونداسين هوائن سان پيار هو. هي مطلب پيار ٿيو ۽ ختم ڪيئن ٿيو؟ پيار ڪيوسي ناڪام ٿياسي. ناڪام ٿيو تون يا هو؟ مان. ڪيئن؟ اتفاق سان ڌوڪو ٿي ويندو آهي يا پوء. توسان ڌوڪو ٿيو تو هن سان ڪيو؟ هنن ڪيو نه سر. توسان ڌوڪو ٿيو؟ ها هنن سان. سر اتفاق سان ڌوڪو جڏهن مليو ته اهو ڌوڪو ئي هيو. ڇا مليو بس اتفاق خبر پئجي وئي سر ته ها بس هو صحيح نه هيا. صحيح نه هيا. ها مون وفا ڪرڻ جي ڪوشش ڪئي هنن سان هو بي وفا ٿي ويا. وقت جي حساب سان ڪوئي وجه هوندي ۽ مطلب ڪريشن ٿي ويندي. اڇا هي وري به آفر ٿو ڪري ته جيڪڏهن منهنجي زندگي ۾ واپس اچي ته مان شادي ڪرڻ لاء تيار آهيان. نه پهل تي ڪڏهن به واپس نه ايندي آ. سچو جيڪري ها مون سان پيار مان نه روئان. سڄي زندگي ڪوئي به گڏ نه هوندو آهي ڪنهن سان به. ان ڳالهه سان اتفاق نه ٿو ڪري سگهجي جيڪي پيار ڪن ٿا هميشه گڏ رهن ٿا. نه نه هنن جو پيار پيار نه هيو نه سر. پيار نه هيو توهان جو. وو دل هي ڪيا جو تيري ملني ڪي دعا نا ڪري. هاء هاء. وو دل هي ڪيا جو تيري ملني ڪي دعا نا ڪري مين تجھ ڪو ڀول ڪي زنده رهون خدا نه ڪري. سچو جيڪري ها مون سان پيار مان نه روئان ها.